غازی ٹر تے ݙکھائے۔ ہݨ اُر تے آ، ایویں ٻہوں ٻئیں کھلاں کیتن۔ اُر تے آ غازی، آ سینے دے نال لڳ ونڄ۔ ایویں جیڑھے ویلے ݙوہیں بھراویں ڳلکڑی پاتی ہے، حسین پاک نے فرمائے، غازی، دل دی حسرت ہے، دل دے اندر ہک ڳالھ چھپائی وداں۔ جی میݙا سردار، جے منت لیسیں، میݙی بات کوں پورا فرمیسیں۔ ٹھیک ہے میݙا سردار، تساں جند آکھو، اے غازی جند قربان۔ اللہ اکبر کبیرا۔ جناب حسین پاک نے فرمائے، او غازی، ساری زندگی گزر ڳئی ہے، میکوں بھرا نہیں الایا۔ آ ہک مرتبہ تاں میں حسین کوں اپݨا